آب نداره، برو دانه بخور. آقای ذوالفقاری فراموش نکنی، حسن آقا. دیشب دوستان اونجا بودن، به من زنگ زدن، تو هم بیا. 3 ماه طول کشید تا خودمو نشون دادم.